علیکم۔ وعلیکم السلام، بیا واجہ بیا۔ آؤ، بری، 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 بچو۔ بری نندا۔ اللہ۔ آ واجہ ترا خیر ایں؟ ترا چی؟ شکر الحمدللہ۔ نمونہ گونے اتکگ تو، ترا بچ نمونہ پارٹ 2 گونے۔ او، ای ما آورتا مرچی داخلہ دیگا، مکشی نام داخل کرے۔ داخلہ۔ ای اپنی سرکاری اسکول وانگا نا، ای سرکاری؟ ای وانگا بوتا۔ آؤ۔ ای نوانی چوما مارا کوشت۔ اودا شتا، اودا ابدا ماسٹرا میڑتگ گو۔ آؤ۔ ماسٹرا گپتا دک کتا۔ ہاں۔ اسکولا دری کتا، مارا شا لوگا دل سیاہ کتا۔ ہاں۔ نو پہ ماتا ستم کتا برو ای اسکولا۔ ای زریگا، تیگا۔ شر کتا، شر کتا۔ ہاں۔ نام داخلہ دی بلے ہمدا کم کی دل گوش بی۔ اچھا، شر کتا، شر کتا۔ پر ٹیسٹی گرے نے چونی باریں؟ آؤ، ٹیسٹی گرے۔ نمونہ تو انگلش چونے؟ انگلش ما نزانی۔ تو زنا اود انگلش نہ وانتا سرکاری اسکولا؟ ان ما جز وانتا، جز وانگا بتکن۔ جز وانگا ہے۔ آؤ۔ چا تو اسلام جستی کیں؟ آؤ۔ سورہ فاتحہ ترا یاد ہے؟ سورہ فاتحہ، بلائی نو، انا گوانڈوکی۔ جست بکن۔ سورہ اخلاص۔ اے ہوں یاد نہیں دگے۔ کم بد جو تو قل واللہ نزانے؟ قل واللہ؟ آؤ۔ میں قل واللہ، میں؟ آؤ، سورہ اخلاص میں قل واللہ ہیں۔ نماز سر والے قل واللہ احد اللہ صمد۔ آؤ۔ شم زانی۔ شسانے؟ آؤ۔ ہاں، گڑا شر رہے۔ ہمیشہ زانی۔ شر گڑا داخل کے چوکتے گما۔ ہاں، آؤ۔ داخلے دے، آؤ۔ آؤ۔ آؤ، داخلے دے۔ اب باندا بیائی؟ باندا بیا، تی وردیاں ترا دییں، تی کتاب ترا دییں، آؤ۔ او تی ابا تی باندا کار ترا انشاءاللہ۔ ہاں، میں گودا گورا کی۔ ایشاں گورا مکا، یہ نہ گورا نمونہ ترا، تی وردی ترا دییں، یونیفارم ترا دییں۔ آؤ۔ آؤ۔ آؤ ترا وردی داں۔ برے، برے نو، من باندا کار۔ باندا بیار جا، باندا بیار۔ آؤ، آؤ۔ شر۔ برے با۔ بیا۔ راوی؟ آؤ بیا، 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 باندا کار سو بسر۔ وشیں وشیں ویڈیو چارگ لوٹے توجیل ءَ بچارے، منتوار۔ ایکشن۔ بگوش، بگوش تو ہے۔ واجہ ای ما یارتا داخلہ زورگا۔ اچھا، یہ بری سرکاری اسکول وانگا نا یا؟ یہ اودا نوانی، ماتا گوشتا باری ہمودا زریگا۔ ہاں۔ ایکشن۔ ہاں، شر کتا، شر کتا، بھائی ٹیسٹی گرنے۔ آؤ، بگرے ٹیسٹی۔ نمونہ بر انگلش چون ہے تو؟ انگلش ما نزانی، انگلش۔ انگلش نزانے؟ ان انگلش نزانی۔ پدا گوشگی تے ما جز وانگا نا۔